عليڪم ناظرين ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته ڪالهه کان وٺي نگهت ناز جي هڪڙي ويڊيو آهي جيڪا سوشل ميڊيا تي تمام گهڻي وائرل ٿي رهي آهي توهان کي ٻڌائيندا هلون ته نگهت ناز ممتاز مولائي جي باري ۾ هڪ سونگس ۾ ڇا چوندي آهي ته اها توهان ڏسو هي آهي. مٺا لڳا دلدار ٻيا مون کان جوڙ ٽٽائي وئين. ته ناظرين اها هئي نگهت ناز ۽ ممتاز مولائي جي ويڊيو جيڪا اسان توهان کي ڏيکاري. توهان کي ٻڌائيندا هلون ته نگهت ناز هڪڙي ٽڪ ٽاڪ ويڊيو ٺاهيندي آهي اها ممتاز مولائي کي ڇا چوندي آهي اهو به اسان توهان کي ڏيکاريو جيڪا ڪالهه کان وٺي اها وڊيو سوشل ميڊيا تي تمام گهڻي وائرل ٿي آهي اسان چيو اها اسان دوستن کي ڏيکاريون ته ناظرين هي هئي اڄ جي وڊيو اهڙن ٻين وڊيوز جي لاء چينل کي سبڪرائب ڪندا شڪريه.